sur la page تاعنا وين راح نبارطاجي دوك d'ici peu باذن الله نورمالمون راهو تونجيسترات لا فيديو نسيت كيفاش نبارطاجيها في لا ميم فيديو حطونا لي كيسيون تاعكم اون فا ايسي دو ريبوندغ كاين برك خونا انيس وقيلا راهو يحوس عنده اون كيسيون l'outil miroir bon qu'un MK6P a vu collègue l'outil miroir il va changer le repère local des barres معليش هذيك من بعد هذيك نحكيوا عليها على لو ريبير لوكال لو ريبير جلوبال اكسيتيرا بن سعد سي كو لو سوجي بون هلا ندخل دونك نورمالمون هذا ما كان خاوتي بارك الله فيكم ميرسي بور فوتو يعطيك الصحه نجيب بارك الله فيك خويا ميرسي نجيب وي السلام عليكم عندي كيسيون يا خو بصح ما قدرتش نبوزي الي ان بو لونغ ما قدرتش نبوزيها بار بار اكري يا معليش فازي خو اون فيت يا خو نبدا ب جوست اون ريكابيتولاسيون باش نفيد لي ما عرفوش انفورماسيون انكور معليش دونك في لو سونس اكس D'accord. Le sens X, dirt un jarret, parce qu'il y a un moment au niveau des appuis. Exactement. Avec le moment, c'est les combinaisons sismiques. Comme dit Djibo, le moment le plus défavorable. Agda. Pas forcément les combinaisons sismiques. Hein. Parce que là, donc, on fait un mec, je me suis les combinaisons sismiques, parce que là, on est en présence d'une charpente légère. C'est-à-dire une charpente légère, mais on a un plancher où là, il y a une masse qui sera fait un effort sismique. Généralement, l'effort le plus pondérant, c'est soit le vent, soit le rih, soit la neige. Je vais te faire. D'accord. Ou là, bien sûr, la charge d'exploitation. Alors que on va parler un peu plus tard sur tout ce qui est charge d'exploitation sur longueur, la charge d'exploitation, on va trouver les informations. Mais malheureusement, on ne peut pas dire tout ce à la fois. D'accord. La question de Najib, c'est le sens Y. Alors, je vais te mettre les jarres au niveau des poutres. Justement, donc on va mettre un petit exemple. شوف دوكا حنايا سوا ديزون راهو البانو ساندويتش راهو هنايا في هاد لا بارتي البانو ساندويتش هكذا لي شارج هادوك تاع البانو ساندويتش هكذا راح يتبعثوا لابان اوني بيان داكور صح ومن بعد تيك لي بان وين راح يديفيرسي وين راح يفرغوا لي شارج تاعهم راح يفرغوهم سور لي بوتر صح راح يفرغوهم في هاد لو سونس دونك هادي الصابليير هادي الصابليير علاش نروح ندير فيها هنايا علاش راح ندير فيها انا يا انجاري فهمني فهمتك ما تقدرش دير باسكو علاش هذا هو لو سونس اللي راح يتفليشي فيه لابار تاعك يا اخي حنا لو مومون واش راح يدير لنا راح يكري لنا انفليكسيون هكذا دونك هاد لابار هادي اذا راح تفليشي راح تفليشي هكذا راك معايا دونك هاد لا بارتي يعني معك هاد لا بارتي هي اللي راح تفليشي ما راحش تفليشي لك هاد الجهه هاد اللي لا صابليير هادي صابليير هادي ما راحش ترفد حاجه كبيره اخو ما راح ترفد والو ماشي ما راح ترفد حاجه كبيره خدمتها سي باش تريلي البورتيك الاول مع البورتيك الدوزيام داكور هذا هي اخو داكور اي نوتر كيسيون ولا اخو لا يعطيك الصحة ان توكا يعطيك الصحة الكونسيبت هذا والله غير سي فريمون سي ان بليزير خو ميرسي بوكو يعطيك الصحة ويا خو اسكو سي بوسيبل بارطاجينا لا دوكيومونطاسيون في جوستومون يا شوف قلت لك دوك نبعت باش نفهموا بك دوك انا واش بعت اكزاكتومون وي وليد بوعافيه il m'a posé la question اسمح لي برك اسمح Walid Bouafia, il m'a posé une question très très intéressante. Maqbila tqolt nhki lkom aliha w nsit. Qali donc c'est pour cette raison que vous avez choisi la direction des poteaux. Exactement Walid. Je te salue alek pour l'intervention. Justement, tout à l'heure, je qolt lkom, نقدر نقلب البوطو تاعي, نقلبو نديرهم هاد لو سونس. بصح انا le sens portique تاعي راهو هكذا.
le sens portique تاعي راهو هكذا والبوطو تاعي البوطو تاعي il devrait être داير هكذا داير في هذا لو سونس علاش justement باش نسيري لونكاسترمون parce que soi disant dans même le moment تاعنا même le moment كاين كي راح الريح يضرب منا يضرب لنا في البورتيك هاك معايا كي الريح يضرب لنا في البورتيك في هذا لو سونس البورتيك كومبلي راح يبوجي البورتيك كومبلي راح يبوجي هكذا دونك هاد لينيرسي البوطو هذا راهو في لو سونس تاع لينيرسي لا بلو فورت من هاد لو سونس هكذا باركونتر من هاد لو سونس لو فون كي يضرب من هاد الكوتي عنده توت اون ريزيستانس تاع كيما يقولوا تاع توت اون بليزيور طرام اللي راح يجوز عليهم الفون باش يديسيبا سما اون كالكو سورت عنده لو طون بور سو ديسيبي Par contre, من هاد لو سونس نو عندك ان بورتيك هو لي دوفري سوبير هذيك لا ديفورماسيون هذيك دونك سي بور سا كو خيرنا هاد لو سونس تاع البوطو ما خيرناش لانفيرس باركونتر كاينه حاجه مالغري تو حنايا نديرو دي ستابيليتي من هاد لو سونس لي ستابيليتي اللي هما بون ناخذو برك ان بيتي اكزومبل على كل حال نقولوا مثال هادو هما ستابيليتي تاعنا دونك حنايا كي يكون عندنا لو فون تاعنا راهو من هاد لو سونس ومن بعد تيك نحكيو كيفاش نكالكوليو لو فون اي تو نبعث لكم لا دوكيومونطاسيون نبعث لكم ميم دي زيكزامبل سيغ سا دونك كي يكون عندنا لو فون راهو من هاد لو سونس نديرو دي ستابيليتي بور ديسيبي هادوك لي زيفور ونبعثوهم لا فونداسيون Tout ça pour diminuer les déplacements. Et donc, qu'est-ce qu'on décide? Est-ce qu'on dit stabilité ou une, deux ou trois? C'est tout ça, c'est en fonction des déplacements. Donc, on a toujours les déplacements limites ou les déplacements limitent le calcul d'Yana. Donc, il y a des déplacements avec le calcul d'Yana et maintenant des déplacements inférieurs aux déplacements limites. Automatiquement, ما نحتاجش ستابيليتي مالغري سي كيك شوز دامبوسيبل مي واش حبيت نقول نقدر اون اوغا بيزوان دو ستابيليتي وحده ولا زوج ولا ثلاثه سا ديبون لا لونغور تاع لا ستركتور تاعنا سا ديبون لي ديمونسيون تاع لا ستركتور تاعنا دونك فوالا هادي سي بور لا رمارك تاع وليد بوليفا جيسبر كي جيتي كلير برك مانيش سور دونك باسكو سي ان تي بو بوينتي على كل حال دونك فوالا اللي عنده دي كيسيون ولا نيزيتي با على كل حال فازي دونك طونك اون اي لا نيزيتي با Sinon, on va clore la conférence. De rien, Walid. J'espère bien que c'était clair, Walid. Je vais essayer de te laisser le message. Mais je pense que tant que tu as dit que c'est que tu as dit que c'est bien. Merci, Salim. C'était vraiment clair ou très clair. Surtout à détail la direction tu as les poteaux, je crois dans le même système. Je pense dans le même système, qui m'a les voiles en béton armé. Voilà, exactement. هذه هي. Donc, باش نحكيو برك techniquement, c'est essayer d'imaginer برك هاد البوطو هذا في البرينسيپ تاع بيطون ارميا. Essayer d'imaginer هاد البوطو رايح بالعرض. Automatiquement, on va aller vers l'arbre, donc on a un côté de forte énergie ou côté d'énergie moyenne, on va dire énergie moyenne. Par contre, quand on va dire un HEA, il est beaucoup plus robuste. On a les deux côtés, plus ou moins, malgré tout, même le HEA, on a toujours un côté énergie forte, énergie faible.
mais il reste beaucoup plus robuste. En tout cas, il faut garder l'information, les informations en tête. Hakda Beshla, Inch'Allah. Si Inch'Allah, il y aura d'autres séances, on va clarifier le haja. Donc, on va enregistrer Berk le fichier Tano. Bon, on a les haïtons. Hakda Beshla, prochaine fois, on a donc la même. Très bien. Khawti, barakallahu fikoum. Merci. Wa assalamu alaykoum. Wa rabbi yuwaffiq, inshallah. Wa saha aidkoum au passage. Ma assalamu. وفيك بارك الله بومدين بارك الله فيكم الإكيب.